سر ظاہر ءَ دئیگ ءِ یک نیتے ہم بکن۔ آ نیت اے بہ بی کہ من اے چیز ءَ را کہ دات، منی دیگ ءِ نیت اللہ ءِ جند ءِ رضا و آئی وژنودی انت۔ بلے من اے نیت ہم کناں تاکہ اے دگہ مردم بگندنت تو آ ہم بدیاں۔ یعنی دل ءِ تہا ہم ہمے خیال بی کہ منی مال ہم اللہ ءِ۔ اللہ ءِ داتگیں مال ءَ را اللہ وقتی کہ لوٹگ و زورگا ایں، گڑا من پرچہ بخیل بباں؟ نوں آ مردمانا کہ وتی مالا دینت، آیانی کمالے، یک صفتے، یک خیر و خوبی ادا بیان۔ الذين ينفقون أموالهم بالليل والنهار۔ شپا محتاجے کیتیں آئی کرا۔ شپ ءِ ساعت 12، شپ ءِ نیما کیتیں آئی گورا یک وازمندے، محتاجے۔ اے نوں وقتی آئے گے۔ فرمانے کہ نہ، اے چیزے کہ تئی گورا ایں، اشرا بدے شپا ہم روچا ہم، ہر وقتا کہ حاجت مند ات، اے تئی چیزے دیگے وقت ہمائیں۔ و چون دیگی ایں؟ سرا و علانیہ، ہم سر ظاہرا، ہم چیروکائی۔ نوں آ کساں کہ وتی مال ءَ دینت، وتی مال ءَ پہ اللہ ءِ وژنودی ءِ خاطر ءَ دینت، پدا چہ اے مال ءِ دیگ ءَ رند چو قرآن پاک ءِ آیتانی تہ ءَ اے ہم ہست، لا يتبعون على ما أنفقوا منا ولا أذى، ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى۔ چیزے کہ داتگش مردمی آرا، نوں آئی پشتا دگہ منتی و شگانے ہم گون نہ کنن و دگہ تکلیف دیوکیں کارے ہم گون نہ کنن۔ پہ منی چاژنو تو رستگے، ترا ہوش نہ کن من چے کرت؟ نہ۔ چیزے کہ داتا آئی دمبا و آئی رندا منت و شگانے گون نہ کنن۔ دینت باللیل، شپ، حاجتمند شپا آت، شپا دینت۔ والنهار، محتاج روچا آت، روچا دینت۔ سرا، ہنچیں جاہی داتی کہ دگہ کس نیست، مرو تو ٹہل مکن کہ فلانی ارا من اے چیز، اے چیز داتگ۔ علانیتا، سر ظاہر دیگ نوبت ءَ سر ظاہر بہ، چونکہ عموماً مسلمانانی یا آیانی چاگرد یک حاجتے دیما کیت۔ آئی تہا مردم مجبور انت کہ سر ظاہر اعلان بکن، چونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک عمل بوتا۔